السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی۔ برابر ہے، طبیعت وش ہے، ٹھیک ہے؟ جی، وش ہے، برابر ہے، بنے واجہ۔ دگہ شما وش ہے، برابر ہے؟ شکر الحمدللہ، تو وش جوڑے برابر ہے؟ شکر اللہ، برابر ہے، ٹھیک ہے، دگہ شما وش ہے؟ الحمدللہ۔ اللہ شما وش بکن۔ بسم اللہ۔ لاکھ لاکھ شکر ہیں۔ اچھا، ما ببخشے، ما اتکگاں مرچی اے حال اش کتا کہ شمئے بیچارگیں پتا وفات کتا۔ او منی لہتے گپ استاں کہ ما شمارا بجنانیں۔ اگاں شمارا چہ دگہ مستریں مردمے یا براتے ہستیں و لوٹانی تے ما وتی گپاں گڑا شمئے دیما جناں۔ مستریں برات مارا اللہ شکریں ہستیں۔ او ما لوٹائینیں، ترا اگاں ہرچ گپے ہستیں تو بجنے۔ او شمئے مستریں برات ہمے دے اگاں نہ جاگہے شتا؟ نہ، ہمے دے۔ ہمے دے۔ لوٹائینیں، توار کن گوں۔ چہ تئی پت منی سکیں دوستیں مردمے بوتا، کارے چیزے ءَ، بلے منا سک اپسوزیں کہ آ چہ اے دنیا ءَ چہ شتا، ما آئی جنازہ بھی نہ رستاں گوں۔ بلے خیر، درستانی راہ ہمیش انت۔ او واجہ تو راست گوشے، مئے درستانی راہ ہما راہ انت۔ او کس ادا نہ نندی او پاگ نہ بندی۔ اور ما لوٹیں کہ السلام علیکم واجہ۔ السلام۔ طبیعت وش ہے؟ برابر ہے؟ شکر اللہ، الحمدللہ، شکر وش ہے۔ خیر ہے، وش ہے، الحمدللہ، شکر اللہ۔ طبیعت وش تے؟ شکر اللہ۔ اچھا جو مئے مستریں برات ہمیش ہیں۔ اور ترا ہرچ گپے چیزے جنگیں، ما چاریں برات ہیں نشتگیں۔ اور تو وتی گپاں چیزاں بجن۔ ہاں، واجہ تو حالاں بدے باریں، تو چی حال احوالی اتکگے، گپے ہبرے چیزے؟ ما و اتکگاں، لہتے گپاں شمارا جنگیاں، شمئے پتئیگاں۔ جی ہاں۔ نی من گو شما کہ یک جاگہ بے، من شمارا گوشانے شتریں۔ جی ہاں۔ نی شما کہ یک جاگہ گڑا من شمارا وتی گپاں جناں۔ ہاں، تو وتی گپاں بجن۔ منی گپ اشاں کہ تئی پتا منی کرا زر زرتا بوتا۔ جی ہاں۔ 5 لکھ کلدار زر منی کرا زرتا تئی کماشا۔ جی ہاں۔ من و داتا۔ نی و شمئے بیچارگیں پت چہ دنیا شتا۔ نی ما اتکگاں، من گوشیں منی زراں بدیئے۔ نی شما چاریں برات یک جاگہ شما فیصلہ کنے کہ ما اتکگاں وتی زرانی رندا۔ نی شما باریں چی فیصلہ کنے، اگاں شمئے کرا زر ہستا منا بدیئے، ما تکلیفاں گٹاں۔ منی کرا خیر پتا چشیں گپے ذکرے نہ کتا، براتاں جست کئیں، باریں کستریں براتانی کرا بلکیں گپے ذکرے چیزے کتگی۔ شمئے کرا پتا چشیں گپے ذکرے کتا زرے؟ اناں لالا، مئے کرا چشیں وام بدل ذکر ہچ نہ کتا، زرے چیزے۔ لالا تئی کرا کتگے؟ اناں، منی کرا چشیں گپ و وصیتے ہچ نہ کتا، منی کرا چشیں ہچ ذکرے نہ کتا کہ ما 5 لکھ ءَ وامداراں۔ ءُ تئی کرا گپے چیزے کتگی تو مارا بگوش۔ ءُ تئی کرا وصیتے چیزے کتگی۔ اناں لالا، ما ہوں سرپد نیاں۔ شمئے کرا گپے نہ کتا، منی کرا ہم ہچ گپے نہ کتا اے بارا۔ 5 لکھ کلدار کہ بازیں، بلے چوشیں گپ چیز نہ بوتا مئے کرا۔ اناں لالا، منی کرا چوشیں گپے چیزے ہچ نہ کتگی۔ اگاں تئی کرا گپے کتگی، مستر چک توئے مئے پتئے، مستریں برات ئے تو، اگاں تئی کرا گپے ذکرے چیزے کتگی، او ہمیش کتگی۔ اگاں گپے چیزے نہ کتگی، ما ہچ ءَ سرپد نہ ایں، او ما ہچ وڑا داتو نہ کنیں۔ تو مردکارے گونا وت گپے بجن۔ پتا آخر اے زرانی گپا کہ تو جنگا ئے، 5 لکھ کلدار پتا زرتا، اے گپے واسطہ من ترا دروگ بند نہ کی، بلکہ پتا زرتگاں اے زر۔ بلے اے زر مئے گنجائش ءَ نہ کہ ما انچو زر دات نہ کنیں، مئے گنجائش نہ۔ براتاں خیر من جست کی، اگاں برات تپاکی ءَ اے زراں دات کناں گوں مارا، ہوری ءَ گوں مستریں براتا گوں منا دات کناں، ما گنجائش بی ما دیئناں، گنجائش نہ بی، اے زر مئے گنجائش ءَ نہ۔ 5 لکھ کلدار مئے واسطہ سک بازیں، ما انچو زر دات نہ کناں۔ بچہ ما آ چیز ءِ ذمہ دار نیاں۔ شمئے پتا شمئے کرا ذکر کتا یا نہ کتا من نزاناں۔ منی 5 لکھ کلدار شمئے پتا گوں۔ نی ما اتکگاں، اگاں شما منی پیساں دیئے، من و رواں۔ اگاں شما منی پیساں نہ دیئے، من و نشتگاں۔ آئی ءِ چک شما ئے، ظاہر ہے پیسہ شمارا دیگیاں، آئی ءَ خرچ کتگاں شمئے سرا۔ نی شما گوشے کہ ما ذمہ دار نہ آں، آ برات گوشے ما ذمہ دار نہ آں، گوشے ما ذمہ دار نہ آں۔ اے غلط ایں۔ شمئے پت چہ دنیا ءَ شتا، آئی ءِ حق شمارا ادا کنگی ایں۔ ترا ہمے گاڑی ہستی کلنڈے۔ تو اے کلنڈ ءَ بہا کن، بدے 5 لکھ کلدار مرد ءَ چڑائیں، چی واسطہ داشتہ گاڑی؟ تو ہوں گنوک ئے، ما اے کلنڈی گاڑی ءَ بہا بکیں، واجہ وام ءَ بدئیں، من چکا شدے کشی، منی لاپ ہمے گاڑی ایں، تو وتی دکان ءَ بہا کن زراں بدے واجہ ئیگاں۔ چہ دکان تھنا منی نہ ایں، دکان پارٹنری ہستیں۔ ما اگاں دکان ءَ بہا بکئیں، آ پارٹنر بلکیں وش نہ بی۔ بچہ تو ہمے زمین ءَ ٹکرے ہستیں، ٹکرے زمین ءَ بہا کن، مرد ءَ چڑائیں۔ لالا، اے زمین ءَ پہ عذابی زرتا، اے زمین ءَ چکانی واسطہ لوگی جاگہے بنداں، زمین نے منی، اے زمین ءَ من چون بہا کت کناں؟ مستریں برات مئے واجہ ایں۔ مستریں برات و خیر گپ تی صحیح ایں، منا بلے ما دکان کی کلنڈی پچ کتا کہ چکاں لاپ دی، ما اے دکان اگا پتے وامان دیما بدی، ما چکاں چی تی دی۔ ما وتی دکان ءَ بزاں بہا کت نہ کی، شما براتانی گپ اتکا شیں ادا رستہ کہ ما یکی زر دات نہ کنیں، ما وتی دکان ءَ ایوکا بہا کت و پتے زراں پر کت نہ کی۔ تو اے واجہ اے براتانی گپ منی تو اشکتاں، ما پتے زرانی ذمہ دار بوت نہ کیں کہ برات من ساتھ دیگا نہ، اے گپ ءِ واسطہ ما پتے زرانی ذمہ دار نہ، برات اوں اے گپ ءَ جنگا کہ ما ذمہ دار نہ۔ تو وتی ماستر پاستر وتی نوں ہرچی کت کنے۔ من دگہ نہ زاناں، منا وتی پیسہ برساں، ہچی مزاکی شما بنائیتا۔ آ واجہ گوشی کہ ما وتی دکان ءَ بہا نہ کناں، اے گوشی ما وتی گاڑی ءَ بہا نہ کناں، آ گوشی ما وتی زمین ءَ بہا نہ کناں، تو گوشی ما وتی دکان ءَ بہا نہ کناں کہ منی گونڈوانی لاپ ایں۔ اے گاڑی، زمین، دکان شمئے کرا ہستاں، اے کئی برکت ءَ ہستاں؟ ہمے شمئے بیچارگیں پت ءِ برکت ءَ شمارا ہستاں۔ مرچی ما اتکگاں شمئے کرا، ما گوشی پت ءِ واما بدیے، تو گوشی ما پت ءِ ذمہ دار نیاں، ایشی ما پت ءِ ذمہ دار نیاں۔ اے پتا ہچو سال و مدتا شمارا رودینت، مزن کو، نی شما چپ و راستا زانے، وتی ماتگ و پتانی قدرا نزانے۔ چونیں انسان شما؟ شرم بکنے کمو۔ شریں مزاکے شما بنائیتا۔ ابا مردکو اتکا جاکائیں۔ چی واسطہ؟ گوشی شما پتا 5 لاکھ پہ۔ گڑا منی براتا چی گوشتا؟ تئی براتا گوشتا مئے کرا زر نی ترا بدییں۔ گڑا مردکو چی گوشتا؟ مردکا گوشتا شما منی زرا ندی، ما ادا چہ پاد نیائیں۔ انچو گوشتا؟ او۔ شبارے مردکو بلے گوئی چک جاک و کوکار مکن۔ بزو واجہ اما داتگا و من دیما بزوری چو جاک و کوکار مکن۔ ہچیاں چارانے۔ اے تئی مات ءَ داتگاں؟ او۔ تو وتی مات ءَ بگوش، بگو من وتی وامانی گرگ ءِ واسطہ جاک و کوکار ادا نیاتکگاں۔ و تئی پت منی وامدار نہ ایں، من آئی ءِ وامداراں۔ تو برو، واجل ایشی وتی مات ءَ بدے، بگو تئی پت منی وامدار نہ بوتا، من آئی ءِ وامداراں۔ من گوشتہ کہ اے چاریں برات بلکیں تپاکاں وتی پت ءِ واماں دات کناں و من چمی نیتا گوں اتکگاں کہ من اے پنچیں لکاں کئی حوالہ بدیاں۔ بلے اے حق اے مردیں چکانیگا، اشاں اے حق ادا کت نکو، تئی ماتا ادا کت کو، اے پنچیں لکانی حقدار بی تئی مات ایں۔ اے چکا زیر، برو وتی ماتا بدے، بگو اے پنچیں لک تئیگاں کہ تئی پتا اے مردا داتگاں، اے مرد ءِ واماں، شاں بر گوں، برو واجل بدئے۔ بگو سلامت باتے، ہر وقت اللہ ترا خوشحال بکناتے۔ کموکے شما وتی دل ڈڈ کتیں، اے پنچیں لک شمئیگ اتاں، شمارا رستگ اتاں، بلے شما یک ادا کت نکو۔ شر شما مئے وڑا، شمئے گوارا یک ادا کو۔ اے پنچیں لکانی حقدار شمئے گوار ایں۔ گپ جنئے شما۔ افسوس، مرچی ما شما چار برات ایں۔ مرچی اندے ما شما اتفاق بوتین ایں، اے پنچیں لک مردم ما بداتیناں، اے پنچیں وام نہ اتاں پنچیں لک۔ اے کیش ات مار شما رستگ اتاں۔ او ما شما شگرا بگریں مرچی۔ مئے شمئے دیوان توکا درآمدیں مردم نیستا۔ اگر مرچی درآمدیں مردم بوتینے نا، ما شمئے بازار ءَ سر درآرتوں نہ کتگ ءَ۔ اچو بے عزت بوتیتیں، شرمندہ بوتیتیں کہ چی بگوشی ما شمارا۔